ڊيرا غازي خان ۾ دهشتگردن جي حملي ۾ شهيد ٿيندڙ پاڪ فوج جي 23 جوانن مان هڪ سپاهي غلام مرتضيٰ ڏاهري جو مڙهه دولتپور ڀرسان ڳوٺ خير محمد ڏاهري ۾ آندو ويو، جتي شهيد سپاهي غلام مرتضيٰ ڏاهري جي جنازي نماز ادا ڪئي وئي. شهيد جي مڙهه کي درگاهه پير شهمير جي قبرستان ۾ مٽيء ماء حوالي ڪيو ويو. شهيد جي جنازي نماز ۾ برگيڊيئر رينجرز محمد امين، پاڪ فوج جو lieutenant colonel Amanullah, captain Abdul Hannan Malik, commissioner Shaheed Benazirabad Syed Haider Raza, deputy commissioner Shaheed Benazirabad Ayaz Ali Rind, D I G Shaheed Benazirabad Parvez Ahmed Chandio, S S P Nawabshah Raza Haider ۽ Pak فوج جي جوانن سميت مقامي ماڻهن وڏي انگ ۾ شرڪت ڪئي. Please subscribe Sindh Awaz TV News and like for latest news update.